يا ناس ذاك البيت لا تهدمونه، خلوه يبقى للمحبين تذكار، خلوه حب سنين خلفه ودونه، في داخله قصة مواليف واسرار. من يعشق الأطلال دمعه يخونه، لا صارت أقدامه على سكة الدار. عش الحمام اللي بعالي ركونه، رمز الوفاء رمز المحبة والإصرار. إلى جاء قبال البيت لا تعزلونه، خلوه يبري علته لو بالأشعار. راعي الهوى لا حب تبكي عيونه، لا هاجت الذكرى على ماضي صار. يا ما حلى الأيام كانت حنونة، يا ما حلا في مجلسه شبت النار. كم عاشق صابر حرك شجونه، عجايب الدنيا. لا ونتعشى في هالعريش هذا، وهذا برادنا. والحوش هذه كانت الغرف هذه كلها ما هي موجودة. في الزاوية هذه هنا في الزاوية كان في درامات حاطين فوقها خشب، حاطينها مطبخ.